پروفیسر ہوندے، انہاں نوں منہ توں پتہ لڳ ویندے جو بھاؤ کے شے سݨدا ہے۔ پتہ تاں مینوں لڳا کھڑا ہے۔ سچی ڳالھ ہے، ہݨ میں کوئی بھولا نہ ہمی بھئی تہاݙی دھرتی تے میں لڳا آیاں تے میں آ کے آکھیا، آ مولا، آ مولا۔ نہیں لالا، مولا دے ذاکر میری گواہی ݙیوے۔ سب توں پہلے میں او جاہ ݙٹھی ہے جتھے میں اپݨے سردار نوں سݙݨا ہے، کیا جاہ پاک ہے۔ اس توں وݙی جگہ بابا جی مینوں ملݨی کوئی نہیں، جو جگہ دا ناں ہے منبر حسین۔ ٻولو۔ وت میں ݙٹھن تہاݙے منہ، کوئی منہ ہی مینوں بھیڑا نظر نہیں آیا۔ ہر چہرہ مینوں منتظر نظر آئے سردار دا۔ اچھا، ہݨ آپ اندازہ لاؤ، شہزادے دا جشن ہووے، سݙݨ واسطے منبر حسین دا ہووے، تے چہرے منتظر ہوون، محسن نعت فہیم کے کرے، اتھے لالا میرا حق بݨدا ہے۔ میں آکھاں چا مولا، میں کھوکھرے آیاں، اتھے میں ماحول ݙٹھا ہے، میں چہرے ݙٹھن، صرف تہاݙے آوݨ دی دیر ہے، عرش تیرے قدم کو چومے گا، فرش تیرے قدم کو چومے گا، عرش تیرے قدم کو چومے گا۔ فرش تیرے قدم کو چومے گا، جو رہا ہے ردائے مریم میں، وہ بھی تیرے علم کو چومے گا۔ شالا وسو۔ اڳلے ݙینہہ میں ڳیاں پڑھݨ دھنگاݨیاں کولوں۔ ذاکر ہن ہر کہیں دے وکھرے وکھرے۔ ہݨ جیڑھا کہیں دا ہووے، او اڳوں ٻہے، باقی اٹھی ونڄے۔ اڄ ہی مینوں معلوم ہوندا، اوہو ماحول۔ مجال ہے جو کوئی 10 روپیے ݙتے ہون، بلکہ اڳلے چاوݨ تے ٻیٹھا ہے۔ اللہ بھلا کرے، بڑے سوہݨے ٻولیو لالا۔ ماحول بݨ ڳیا، زندگی دراز ہووے۔ اے جیڑھے تساں ہتھ کھڑے کیتے نا قبلہ، اے خوشامد واسطے نہ، نہ مینوں ضرورت ہے، نہ مینوں داد دی لوڑ ہے، بھئی تساں داد ݙتی ہے تے میں ذاکر وݙا بݨ ڳیا۔ لالا نہیں، میرا ہاں ایݙا ہو ڳیا ہے جو میں دشمن دی اکھ اچ اکھ پاوݨا چاہنا۔ جیڑھا آہدا میں عزاداری مٹا ݙیساں، اے مٹ نہیں سڳدی۔ میرا چیلنج ہے محسن رضا فہیم، چیلنج نال کھڑا دے، دونوں عالم کا چین زندہ ہے اور محمد کا چین زندہ ہے۔ دونوں عالم کا چین زندہ ہے اور محمد کا چین زندہ ہے۔ یہ عزاداری ہے ثبوت عاصم، ابھی نسل حسین زندہ ہے۔ بولو، ہتھ اُتے کرو حیدری۔ وسو شالا، جڳ تے جیوو۔ اکمل بھرا، ہے تاں سݨیند ویلا، ایݙی وݙی خوشی ہے تے او بڑا خوش ہے۔ سݨیند ویلا ہے۔ میرا دل ہے، میں جیویں آہدا کھڑا نا، آ مولا، آ مولا، تے اللہ لوے ساݙی سݨ، تے ہو جاوے ہݨے مولا دا ظہور۔ میں ݙیساں صدارت دی کرسی، لالا۔ میں آکھساں مولا، اتھے ٻہو جو ہر بندہ تہاݙے چہرے دا عاشق ہے۔ ہر کوئی ٻاہرویں محمد دا چہرہ ویکھ لیسی۔ وت ہر کوئی اٹھیسی، سردار میری اے حسرت ہے، میری اے، میری اے۔ ہر کوئی جیلے حسرت بیان کر لیسی نا، باقی بچ ویساں میں، ساجد بھرا، کائی تاں ساݙے دل اچ ہی ہے۔ ہنے ساݙے دل اچ۔ میرا دل ہے، جیڑھی ساݙے دل اچ ہے، میں لکائیندا نہیں۔ میں اڄ تہانوں منبر تے ݙسینداں۔ لالا، میں ݙیساں کرسی صدارت دی۔ مولا اتھے ٻہو، ہر بندہ تہاݙے چہرے دا عاشق ہے۔ ہر بندہ لالا چہرہ ویکھ لیسی، وت ہر کوئی ڄݨا ݙے لیسی۔ وت ساݙے دل اچ آ ویسی، میں چیساں کاپی، وچوں کڈھساں خالی کاغذ، ݙیساں مولا نوں قلم۔ مولا ونڄ اتھے ونڈ کر ݙیو۔ مولا آکھسن، محسن رضا، کیڑھی ونڈ کرویندیں؟